ناظرین گڈ شاہ میں سندھ میں دھارین جے آبادڪاري خلاف پروگريسو الائنس میں شامل سیاسی سماجی تنظیمن طرفان احتجاجی مظاہرو ڪيو ويو آهي. شهر جي مک دمبورا چوڪ تي سياسي سماجي تنظيمن جي اڳواڻن ڊاڪٽر نياز ڪالاڻي، مهر ڊربائي، عابد علي شاهاڻي، انور ٻوڙو، غلام حيدر ملڪاڻي، مصطفيٰ رن نواز ۽ منصور نواز، سردار اياس ميمر، نور احمد چاچر سميت ٻين احتجاج ڪيو آهي. اڳواڻن خطاب ڪندي چيو آهي ته ملڪ جي سنڌ جي شهري علائقن ۾ سنڌ جي وسيلن تي قبضن لاءِ غير سنڌي ڌارين ماڻهن جي الغار کي آڻي سندھن جي زمينن ۽ روزگار سميت سندھ جي معيشت تي قابض ڪيو ويو آهي، جنهن سبب اڄ سندھ جا ماڻهو ڌارين جي لوڌ کي منهن ڏئي رهيا آهن. هنن چيو ته ڌارين کي هاڻ سندھ ۾ وڌيڪ برداشت نٿا ڪري سگهون. ڌارين جي آبادڪاري ڪنهن به صورت ۾ قبول ناهي. ڌارين جي آبادي کي هر صورت ۾ رد ڪريون ٿا. اڳواڻن چيو ته اسان جي ماڻهن ڌارين کي غير قانوني طور ڊوميسائل ٺهرائي نوڪريون ڏئي سندھي نوجوانن جي حقن تي ڌاڙو هنيو آهي. دھاریا معیشت تے بار آہن. دھارین جی سندھ میں رہن سان سندھ غریب تھیندی پئی ونے ائی سندھ جے وسیلن جا مالک سندھی بے روزگاری سبب خودکشوں کرے رہیا آہن. ہنن چوا تے سندھ ماں دھارین کے فوری طور نیکالی دینی ونے.